الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وآل محمد. مالک اللہ محمد اور آل محمد دی عزت اور عظمت نواستہ، حاضرین دے مرحومین دے درجات بلند فرما. بانیان مجلس سیدنا مرحومین اس دنیا تو ٹر گئے، انہاں دیاں قبراں نوں منور فرما. مالک اللہ جتنے مومنین ذمہ دعائیں لائیاں مستجاب فرما، پریشان حال مومنین دیاں پریشانیاں دور فرما. پورا شوبدا اور سڑے حقیقی وارث امام زمان دا جلد ظہور فرما. ربنا تقبل منا انک انت سمیع الدعاء. اللہم صلی علی محمد و آل محمد. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، پھر بھی نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت ہر دشمن تے لعنت. صلوات پڑھو محمد و آل محمد دی ذات چ. کافی تعداد وچ موجود ہو، سلوات پڑھن نال بخل دور ہوندا ہے، سلوات خوشی آواز نال پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد. بارویں آقا دے ظہور دی تاجیل واسطے بھی اپنی زباناں نوں مؤثر کرو، سلوات پڑھو. ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله الذي نبرا قلوبنا بولاية آل محمد. صلوات والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين، سيد العرب والعجم، مكي المدني، قيل في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين. صلوات صاحب تاج والمراج والبراق والعلم، اسم منور مقدس مرفوع منقوش في اللوح والكلام، احمد المصطفى. وعلى وزيره وخليفته وابن أمه علي ابن أبي طالب أمير المؤمنين. صلوات زينة المسجد والمنبر فاتح العهد والبدر والهنين وبير العلم أبي الحسن والحسين، سید الاولیاء، امام الہدا، امیر المومنین. صلوات اما بعد، فقد قال اللہ تبارک و تعالی فی کتاب المجید، بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا. آبا بہن لبیت، میرے نہایت ہی واجب القدر سامعین،
یکم محرم دی مجلس، کافی پڑھن والے احباب موجود ہیں، زیادہ طولانی مجلس نہیں، ایک دا ایک پیغام میں جناب دے سامنے خالق کائنات دی اس لارحم کتاب وچوں سورہ تحریم دی آیت نمبر 6 دے کچھ حصے دی تلاوت کیتی، جس دے اندر خالق کائنات مومناں نو خطاب فرمایا، یا ایھا الذین آمنو، فرمایا اے ایمان والو، کو انفسکم و اہلیکم نارا، اپنے آپ نو بھی جہنم تو بچاؤ، اپنے اہل و عیال نو بھی جہنم تو بچاؤ۔ خود غرض انسان اللہ نو پسند نہیں، جڑا اپنی سوچے تے اپنے اہل و عیال دی نہ سوچے، تے کلے مومن ہو وجنا بھی کافی نہیں، جڑے والدین مجلس وچ موجود ہو، اللہ دا حکم ہے آپ بھی مومن بن، اپنے آپ نو بھی جہنم تو بچا، اپنے اہل و عیال نو بھی جہنم تو بچا۔ موسیٰ نبی کوہ طور تے جا رہے ہیں، ایک واقعہ تاکہ گل ذہن تک پہنچے جو اللہ نو خود غرض انسان پسند نہیں۔ جنگل بیابان اللہ دے نبی عجیب منظر ڈٹھا، ایک نابینا جس دے کول دو پرندے، فرشتے پرندے دی شکل وچ بہ کے اس دے منہ وچ غذا پہ دین دے، اللہ دے نبی متوجہ ہوئے، آ کے سلام کیتا، نابینا عبادت گزار نے سلام دا جواب دیتا، پوچھتے نابینا یا نبی اللہ کدے، فرمایا کوہ طور تے رحمان دی بارگاہ وچ۔ پھر موسیٰ کلیم اللہ اللہ دی بارگاہ چوں مناجات دا جواب آویا، اے موسیٰ جداں اپنی مناجات تو فارغ ہو لویا اے نا، خالق کائنات دی بارگاہ چوں میرے بارے ہی پوچھی آویا اے، جو جنت دے میں کیڑے درجے تے فائدہ آئے، یقین ہے اے یقین ہے جو جنت میری پکی۔ موسیٰ نبی آپ ویکھ رہے ہو، جو دو اللہ فرشتیاں دی ڈیوٹی لائی، جڑے میرے غذا دا اہتمام پہ کرے دین، اپنا گھر بار وستی رشتہ دار چھوڑ کے میں نابینا ہو کے جنگل وچ اللہ دی عبادت، جنگل جنت میری پکی ہے، رحمان اللہ کو لو پوچھے جو جنت دے کیڑے درجے تے فائدہ۔ آئے ساڈے معاشرے جی کوئی جے لوگ ہیں جڑے اپنی جنت اپنی جیب وچ لئی ودے ہوندے تے پیا سارے نو سمجھ دے جہنمی ہے، نہیں۔ آ لقمان حکیم نے اپنے بیٹے نو وصیت کی تھی، یا بنیا خفی اللہ خیفتن، او میرا بیٹا اللہ کو لو ڈردا رہوے، لو جے تب بر سکلین، نام عمل وچ جنہ تے انساناں جتنیاں نیکیاں ہی ہونی، وقتی گھمنڈ نہ کرے، تیری عبادت دی اللہ نو لوڑ نہیں، فرمایا گھمنڈ نہ کریں، تے کائنات دے لوگاں دے گناہ نام عمل چھونی، ورج اللہ رجان، اللہ دی رحمت تو نا امید نہ ہوئے۔ موسیٰ نبی جنتی تے میں ہاں، اللہ کو لو پوچھے بھئی جنت دے کیڑے درجے تے فائے۔ موسیٰ نبی آئے کوہ طور تے مناجات تو فارغ ہو کے آدن مالک، ایک نابینا عبد جنگل وچ جنہاں دے فرشتیاں دی ڈیوٹی لائیے اودی غذا دا اہتمام پہ کرے دین، میرے ذمے لائیس جو تیری بارگاہ وچ سوال کراں جو میں جنت دے کیڑے درجے تے فائدہ۔ آواز قدرت موسیٰ واپس ونجے، اس نابینا نو آکھے پہلے اپنے آپ نو جنت دا حقدار بنا، وت جنت دے درجے دا پوچھے۔ اللہ دے نبی واپس آیا کے دسیا، پوچھ دے یا نبی اللہ میں جنت دے کیڑے درجے تے فائد۔ موسیٰ نبی نے آکھیا، ہاں خالق پیا دئی پہلے تو جنت وچ داخل ہو، وتے جاندا ہی جو اللہ عادل ہے، اللہ ظلم نہیں کریندا، اللہ بغیر وجہ دے کہے نو جہنم نہیں بھیجیندا، نہ رونا نہ چیخیا نہ چلایا۔ ادے موسیٰ اپنی آنکھی نال ڈٹھئی، میں جنگل وچ نابینا ہو کے عبادت کر رہا، دو فرشتے میری غذا دا اہتمام، ہاں اللہ کولو اے تے پوچھ جو میرا جرم کیڑا ہے جڑی وجہ نال مینوں جہنم پیا بھیجیندا ہے۔ آواز قدرت موسیٰ اس نبینا کل پوچھ تو جنگل وچ کی پیا کریندا ہے؟ ادے اللہ دا نبی جنگل وچ رہن دی وجہ اے ہے جو میری قوم ای بے دین، لا مذہب، دیندار نہ ہیں، نیکیاں بجا نہ ہیں، لے آمے برائیاں کر دیا ہیں، میں اپنے آپ نو اپنی قوم تو جدا کر کے جنگل وچ ڈیرے لائے جو میں تباچ ویسا۔ آواز قدرت موسیٰ اس نو آکھے دا جرم ہی ہوئے، اپنا سوچے اس تے اپنی قوم دا،
ਨੇ ਸੋਚਿਆ ਹਾਂ ਇਕੱਲਾ ਮੋਮਿਨ ਹੋ ਵੰਜਣਾ ਕਾਫੀ ਨਹੀਂ, ਕਈ ਆਪਣੇ ਦੋਸਤ ਭਾਈ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਨੂੰ ਗੁਨਾਹ ਦੀ ਦਲਦਲ ਚ ਡਿੱਛਈ ਖੁਦ ਗਰਜ਼ ਹੋ ਕੇ ਨਾ ਗੁਜ਼ਰ ਜਾ। ਅਮਰ ਬਿਲ ਮਾਰੂਫ ਔਰ ਨਹੀਂ ਅਨਿਲ ਮੁਨਕਰ ਦਾ ਮਕਸਦ ਇਹੋ ਹੈ, ਕਈ ਨੂੰ ਨੇਕੀਏ ਚ ਨੇਕੀ ਦਾ ਅਮਰ ਕਰ, ਕਈ ਨੂੰ ਬੁਰਾਈਏ ਚ ਡਿੱਛਈ ਤਾਂ ਉਸ ਨੂੰ ਰੋਕ। ਇਹੋ ਮਕਸਦ ਹੈ ਮੌਲਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਵਾਜ਼ੇ ਐਲਾਨ ਕਰਕੇ ਟੁਰਿਆ, ਯਕਮ ਹਰਮ ਇੰਨੀ ਲਮ ਅਖਰੁਜ ਅਸ਼ਰਮ ਬਲਾ ਬਥਰਮ ਬਲਾ ਮੁਫਸਦਮ ਬਲਾ ਜ਼ਾਲਿਮਾ ਬਲ ਇਨਮਾ ਖਰਜਤੁ ਲਿਤਲਬ ਅਲਇਸਲਾਹ ਫੀ ਉਮਤ ਜੱਦੀ ਰਸੂਲਿਲਲਾਹ। ਓ ਲੋਗੋ, ਮੈਂ ਆਪਣੇ ਨਾਨੇ ਦੀ ਉਮਤ ਦੀ ਇਸਲਾਹ ਕਰਨ ਜਾ ਰਿਹਾ। ਵਾਜ਼ੇ ਪੈਗਾਮ ਦਿੱਤੇ ਮੌਲਾ ਹੁਸੈਨ, ਔਰ ਬਾਰਿਸ ਤਰੀਨ ਕਰਬਲਾ ਦਾ ਮਕਸਦ, ਆਸ਼ੂਰਾ ਦਾ ਮਕਸਦ, ਮੌਲਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਮਕਸਦ ਹੈ। ਆਂ ਜੋ ਮੌਲਾ ਚਾਹੁੰਦੇ ਹਨ ਜੋ ਉਮਤ ਮੁਸਤਫਾ ਜੰਨਤੀ ਬਣ ਜਾ, ਜਹਨਮ ਤੋਂ ਬਚ ਜਾਏ। ਫਿਰ ਇੱਕ ਬੰਦਾ ਹੈ ਘਰ ਦਾ ਸਰਬਰਾਹ ਹੈ, ਉਸਦੀ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਹੈ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਜਹਨਮ ਤੋਂ ਬਚਾਵੇ, ਆਪਣੇ ਅਹਿਲੋ ਅਯਾਲ ਨੂੰ। ਇਹ ਉਹਦਾ ਵੱਧਦਿਆਂ ਵੱਧਦਿਆਂ ਇੱਕ ਹੈ ਇਸ ਉਮਤ ਦਾ ਨਬੀ। ਉਮਤ ਦੇ ਨਬੀ ਦੀ ਕੀ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਹੈ? ਆਪਣੀ ਸਾਰੀ ਉਮਤ ਨੂੰ ਜਹਨਮ ਤੋਂ ਬਚਾਵੇ। ਪੈਗੰਬਰ ਕਿਤਨੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਨਾ ਇਸ ਉਮਤ ਦੀ ਫਲਾਹ ਵਾਸਤੇ, ਜੋ ਖਾਲਿਕ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਹਬੀਬ ਇਤਨੀ ਜ਼ਿਆਦਾ ਉਮਤ ਦੀ ਨਜਾਤ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਜੋ ਕਰੀਬ ਹੈ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵੀ ਚਲੀ ਜਾਏ। ਯਹੂਦੀ ਏ ਕੈਨਾਤ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਰਸਤੇ 'ਚ ਕੰਡੇ ਵਿਛਾਵੇ ਆ, ਤਕਲੀਫ ਦੇਵੇ ਆ, ਬਾਜ਼ਾਰ ਵੰਨੇ ਆ, ਓਜਰੀ ਦੀ ਗੰਦਗੀ ਲੈ ਆਵੇ ਆ, ਬੁਲੰਦ ਮਕਾਮ 'ਤੇ ਖੜ੍ਹੇ ਹੋ ਕੇ ਨਬੀ 'ਤੇ ਸੱਟੇ ਆ। ਇੱਕ ਦਿਹਾੜੇ ਮਸ਼ੀਅਤ ਪਰਵਰਦਿਗਾਰ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਮਸਜਿਦ ਗਏ, ਰਸਤੇ 'ਚ ਨਾ ਕੰਡਾ ਨਜ਼ਰ ਆਇਆ, ਨਾ ਉਸਨੇ ਗੰਦਗੀ ਸੱਟੀ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਫਾਰਿਗ ਹੋ ਕੇ ਪੁੱਛਿਆ, ਉਹ ਮੇਰੇ ਸਾਹਬਾ, ਅੱਜ ਮੇਰਾ ਦੋਸਤ ਮੈਨੂੰ ਰਸਤੇ 'ਚ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ। ਸਾਡਾ ਕੋਈ ਹੋਵੇ ਆਖਾਇਆ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਦੁਸ਼ਮਣ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਦੋਸਤ। ਪੁੱਛਦੇ ਸਾਹਬੀ ਕਿਹੜਾ ਦੋਸਤ? ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਹਰ ਰੋਜ਼ ਰਸਤੇ 'ਚ ਮੇਰੇ ਕੰਡੇ ਰੱਖਦਾ ਹੈ। ਦੱਸਿਆ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਉਹ ਤਾਂ ਤੁਹਾਡਾ ਵੱਡਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ, ਮਰੀਜ਼ ਹੋ ਗਿਆ, ਬਿਮਾਰ ਹੈ, ਬਿਸਤਰ ਹੈ ਬਿਮਾਰੀ ਤੇ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਜਲਦੀ ਕਰੋ, ਤਿਆਰੀ ਕਰੋ, ਮੈਂ ਵੀ ਉਸਦੀ ਆਦਤ ਕਰਨੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਸਾਹਬ ਹੀ ਮੇਰੇ ਨਾਲ ਆ। ਖੜੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਯਹੂਦੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ, ਇਹ ਕਿਰਦਾਰ ਹੈ ਅੰਬੀਆ, ਇਹ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਉਸਵੇ ਹਸਨਾ, ਲਕਦ ਕਾਨ ਲਕੁਮ ਫੀ ਰਸੂਲਿਲਲਾਹ ਉਸਵਤਨ ਹਸਨਾ। ਤਕਲ ਬਾਬ ਹੋਇਆ, ਜ਼ੌਜਾ ਇਸ ਦੀ ਆ ਕੇ ਪੁੱਛਦੀ ਹੈ ਕੌਣ? ਫਰਮਾਇਆ ਮੁਹੰਮਦ ਇਬਨੇ ਅਬਦੁੱਲਾ। ਦੌੜ ਕੇ ਆਈਏ ਉਹ ਜਿਸ ਦੇ ਰਸਤੇ 'ਚ ਰੋਜ਼ਾਨਾ ਕੰਡੇ ਵੰਜ ਸਟੇਂਦਾ ਆਵੇ ਅਤੇ ਓਜਰੀ ਦੀਆਂ ਗੰਦਗੀਆਂ ਸਟੇਂਦਾ ਆਵੇ, ਉਹ ਤੇਰੀ ਇਆਦਤ ਕਰਨ ਆਏ। ਬੜਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਏ, ਵਤ ਅਰਬ ਦੇ ਲੋਕ ਉਹਨਾਂ ਦਾ ਰਿਵਾਜ ਹੈ ਬਈ ਬੂਹੇ 'ਤੇ ਆਏ ਹੋਏ ਨੂੰ ਖਾਲੀ ਨਹੀਂ ਲੁਟੇਂਦੇ। ਪਹਿਲੇ ਸੋਚੀਏ ਵੀ ਕੀ ਕਰਾਂ, ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਾਂ ਨਾ ਖੋਲਾਂ? ਅਤੇ ਦਰਵਾਜ਼ਾ ਤਾਂ ਖੋਲਣਾ ਪੋਸੀ, ਲੇਕਿਨ ਇੰਝ ਕਰ, ਮੈਂ ਹਾਂ ਬਿਸਤਰੇ ਬਿਮਾਰੀ 'ਤੇ, ਮੈਂ ਪੈਗੰਬਰ ਦਾ ਸਾਹਮਣਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਕਿਹੜੇ ਮੂੰਹ ਨਾਲ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਆਸਾਂ? ਆ ਮੇਰੇ ਮੂੰਹ 'ਤੇ ਕੱਪੜਾ ਸੱਟ ਛੋੜ। ਫਿਰ ਰਸੂਲੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਰਸੂਲ ਨੂੰ ਅੰਦਰ ਦਾਵਤ ਦੇ, ਬੀਵੀ ਜ਼ੌਜਾ ਨੇ ਆ ਕੇ ਉਹਦੇ ਚਿਹਰੇ 'ਤੇ ਕੱਪੜਾ ਸੱਟਿਆ, ਰਸੂਲੇ ਖੁਦਾ ਦਾਖਿਲ ਹੋਏ, ਸਲਾਮ ਸਲਾਮ ਦਾ ਜਵਾਬ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰ ਰਹੇ ਨੇ ਅਤੇ ਚੁੱਪ। ਕੈਨਾਤ ਦੇ ਰਸੂਲ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰ ਰਿਹਾ, ਬੋਲੇਂਦਾ ਕਿਉਂ ਨੇ? ਲਿਹਾਫ਼ ਦੇ ਤਲੋਂ ਬੋਲ ਕੇ ਆਉਂਦਾ, ਪਹਿਲੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾ, ਜਿਤਨੇ ਤਾਈਂ ਕਲਮਾ ਨਾ ਪੜ੍ਹੇ ਸੇ ਮੈਂ ਕਲਾਮ ਨਾ ਕਰੇ ਸਾਂ। ਐਸਾ ਕਿਰਦਾਰ ਪੇਸ਼ ਕਰ ਰਹੇ ਮਜਲੇ ਸੇ ਹੁਸੈਨ, ਇਹੋ ਮਕਸਦ ਹੈ ਨਾ ਆਏ ਸਫੇ ਅਜ਼ਾ ਜੋ ਵਿਛਾਈ ਨੇ ਜਾ ਜਾ ਇਮਾਮ ਬਰਗਾ ਬਾਨੀਆਂ ਅਜ਼ਾਦਾਰਾਨ। ਕੋਈ ਗੁਨਾਹਗਾਰ ਭਟਕੇ ਹੋਇਆ ਕਦਮ ਰੱਖੇ ਹੁਸੈਨੀਆਂ 'ਚ, ਹਾਂ ਉਸਦਾ ਇਹੋ ਜਿਹਾ ਇਸਤਕਬਾਲ ਕਰੇ, ਆਵੇਂ ਤਾਂ ਗੁਨਾਹਗਾਰ ਹੋਵੇ, ਵਾਪਸ ਜਾ ਰਹੇ ਹੋਵੇ ਤਾਂ ਹੋਰ ਬਣ ਕੇ ਵਾਪਸ ਜਾ ਰਹੇ। ਫਿਰ ਪੈਗੰਬਰ ਦੇ ਬਾਅਦ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਚਲੇ ਗਏ। ਇਹ ਉਹਦਾ ਉਮਤ ਦੀ ਸਲਾਹ ਵਾਲਾ ਅਮੀਰੇ ਕੈਨਾਤ ਦੀ ਦੋਸ਼ ਤੇ, ਅਮੀਰੇ ਕੈਨਾਤ ਅਲੀ ਇਬਨੇ ਅਬੀ ਤਾਲਿਬ ਨੂੰ ਜਦੋਂ ਮੁਸਲਮਾਨ ਗੱਲੇ 'ਚ ਰੱਸੀ ਪਵਾ ਕੇ ਮਸਜਿਦ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ, ਇੱਕ ਬੰਦੇ ਰੱਸੀ ਨੱਪੀ ਹੋਈ ਹੈ, ਇੱਕ ਬੰਦਾ ਪਿੱਛੇ, ਅਲੀ ਦਾ ਕਦਮ ਘਰ ਤੋਂ ਬਾਹਰ ਆਏ, ਨਾਲ ਹੀ ਮਸਜਿਦ ਆਈ ਅਲੀ ਦੇ ਘਰ ਦੇ ਮੁਤਸਿਲ, ਯਹੂਦੀ ਖੜਾ ਆਈ ਸਾਹਮਣੇ ਅਲੀ ਨੂੰ ਗ੍ਰਿਫਤਾਰ ਡਿੱਠੇ ਬੇਸਾਖਤਾ, ਉਸਦੀ ਜ਼ਬਾਨ 'ਤੇ ਜਾਰੀ ਹੋਇਆ ਅਸ਼ਹਦੁ ਅੱਲਾ ਇਲਾਹਾ ਇਲਾਲਾ ਅਸ਼ਹਦੁ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ। ਨਾਲ ਅਲਾ ਯਹੂਦੀ ਆਦੇ, ਖੈਰ ਤਾਂ ਹੈ ਹੀ, ਤੂੰ ਤਾਂ ਯਹੂਦੀ ਏ, ਇਸਲਾਮ 'ਤੇ ਆ ਗਏ।
یہودی آدھے اسلام قبول نہ کرا تو کی کرا، میں ہاں خیبر دا یہودی، میں اسے علینو دو انگلی نال خیبر دا 32 ٹن وزنی دروازہ جسنو 40 بندے کھلے دے تے بند کرے دے آئین، علینو دو انگلی نال پٹے دا نٹھم، میں نہ اکھی نال ڈٹھے علی دے حق تے دروازہ آئی، علی پوری فوج اسے دروازے تو گزاری، آدھے میری آئے اکھی گواہ ان میں جو ڈٹھے علی پوری فوج رہ دروازے تے اتو گزار رہے ہیں، علی دے قدم زمین تے نہ آئیں، آدھے میں ہاں یہودی خیبر دا، میں ڈٹھی آئی اتھے علی دی شجاعت، آج اسے علی دا صبر ڈٹھم، اس نتیجے تے پہنچ گیا جو اے ہے اللہ دا نمائندہ، جتھے شجاعت بھی کھاونی پوے علی ایسا وڈا بہادر، جتھے صبر دا حکم ہوے علی نو دو بندے گرفتار کر کے مسجد لے، علی آکھ سکدے نا اگر ایک یہودی دی اصلاح مقصود ہوئے میں علی نو اپنے گلے چ رسی پواونا۔ آخری گل توڑی زحمت تمام، ایسا کردار بنا ہاں گناہگار دا سہارا بن، اس نو راہ راست لیا، اور خدا بندے کریم نے خود فرمائے آ میرے دربار اچ سچے دل نال توبہ کر، اتائب من الذنب کمن لا ذنب لا، میرے دربار چا کے سچی توبہ کر، نام عمل جو سارے گناہ مٹا چھڑے سا۔ مولا حسین حکم دیتا ہے مولا عباس نو، کربلا تو چند منزلاں دور ہیں، عباس اس قافلے دے پانی دی ذمہ داری مولا عباس دی آئی، وافر مقدار اچ پانی اکٹھا کرو، مولا ساڈی ضرورت دا پانی ساڈے کول ہے، فرمایا عباس میں امام ہاں، وافر مقدار اچ پانی اکٹھا ہویا، جد آئن نہ کربلا تو دو منزلہ پہلے ہور دا لشکر سامنے، 1000 دا لشکر، اتنی پیاس دا غلبہ آئی، تھوڑی دیر پانی نہ ملدا، سارا لشکر ہی مر ونجے آ جانوری، مولا حسین فرمائے عباس ہرد لشکر نو سراب کر، حتی دے جانوراں نو بھی سراب کر، اتنے تائیں مشکاں دا منہ بند نہ کریں جتنے تائیں جانور اپنی مرضی نال منہ نہ ہٹاویں۔ کوئی ساڈے جی ہویا مولا تہاڈا دشمن ہے، گھوڑے دی واگ نپیس 1000 دا لشکر لے کے تہاڈے خلاف آیا کھڑے، سر سخت ترین دشمن ہے تہاڈا، نہ دیو پانی، تھوڑی دیر بعد اپنی موت آپ مروے سی، تیری میری نگاہ اے ہے، حسین دی نگاہ ہو رہے، حسین ویکھ رہے نا اس ہور دے 1000 دے لشکر وچ 4 او جین جڑے میرے حسین دے۔ ہاں پھر کیسا معجزہ ہویا کربلا دے وچ، عاشور دی رات ہور بدن وچ کپ کپی، ایک فوجی آدھے ہور جدائی میرے کل کہیں بہادر دے بارے پوچھنا میں تیری مثال دیندا ہم ڈر گئے ہیں، ادھے ڈر نہیں گیا، میں دو راہ تھی آکھنا، ایک پاسے جنت ہے ایک پاسے جہنم ہے، آپ پتر بھرا غلام نو نال رلا کے مولا حسین دے کولا کیا دے حلی توبہ، مولا میرے واسطے بھی توبہ ہے، کسے روایت وچ نہیں ملدا جو مولا توبہ واسطے بارگاہ خداوندی وچ دعا منگی ہوئے جو اللہ اور نو معاف کر، امام دی زبان تو جاری ہوئے کلمے ہور جا تینو میں معاف کیتا ہے میرے اللہ ہی معاف کیتا ہے، آخ سکدے نا مولا حسین 4 بندیاں دی اصلاح واسطے میں حسین 1000 دے 10 لشکر نو سراب کرے سا، تو بھی کوشش کر، یزید کیوں منگدا اے مولا حسین تو بیعت، پتہ اس یہ حسین بیعت کی تھی، یہ پیغمبر دا نواسا جانشین مصطفیٰ، بھائی لوگوں دی پرواہ ہی نہیں، اج یکم محرم اور اس محرم دی ابتدا مت سمجھے محرم وچ ہوئی، اس محرم دی ابتدا زہرا دے دروازے تو ہوئی ہے، اجرکم علی اللہ۔ زہرا دے دروازے تے اگ نہ جلدی، شام غریب خیمے نہ جلدے، سیدہ دی شہادت مقدمہ کربلا دا وغیرہ چالیوں، 18 سال دی عمرہ
تے مسلے تے ہکا دعا اللہم عجل وفاتی سریعا، میرا اللہ میری زندگی مکا، میں تھک پیا اجرکم اللہ او غیرہ چالے آؤں آخری ویلے جناب خدیجت الکبرہ دا کائنات دے رسول آ بیٹھن ملیکت العرب دے سران دی اللہ دے راہ وچ مشکل نال وقت گزارے ای سارا مال اللہ دے دین تے خرچ کیتے میرے نال رہ کے فاقے نال زندگی گزاری ای کدائی فرمائش نہیں کیتی تیرا آخری ویلے کوئی شے مانگ ادی اللہ دا نبی توڑے جیسا شوہر زہرا جیسی بیٹی مینوں ہور دنیا تو کے چاہیے اسرار فرمایا پیغمبر دو حسر تا علماء لکھی ہیں ادی اللہ دا نبی جے توڑا اسرار ہے نا میری دو حسرت ہیں پہلی حسرت ملیکت العرب کی تھی جدہ دنیا تو ٹر ونجا نا مینوں کفن اپنی ہوا دیوائے اجرکم اللہ دوئی حسرت جڑے دھیاں دے پیو مجلس وچ بیٹھے ہو بچپن ای زہرا دا سامنے کھڑی ائی بدول ادی ہے اللہ دا نبی میرا پوتر کوئی نہیں میری ہک دھی ہے ہو سکے میرے بعد میری زہرا نہ روئے میں تہاڈے کول پوچھنا آزادارو زہرا نہیں رونی آخری دہاڑے پیغمبر دا بی بی بابے دا سر جھولی پائی بیٹھے ہیں دروازے تے دکل باب ہوئے آلے نبی دروازہ کھولو میں پیغمبر نو ملنا ہے دھیمے جے لے جے جا دی آوان اللہ والوان میرے بابے دے ملن دا وقت نہیں کتنی عظمت دی مالک ہے جے دروازے تے ملائک رک ویندے ہیں اللہ دا نبی روکی اجازت منگدا ہے مسلمان لکڑی لایا ہے دوئی دفعہ ملک الموت آواز دیتی سیدہ جواب دیتا او شیعہ میانی گرد و نوا دے گئی اور ازادار ہو جدہ تری دفعہ تھوڑا جی لہجہ بلند ہوئے نا ہن بولی نہیں گرہ ماسو نبی دے چہرے تے ڈٹھے اللہ دے نبی دی اکھ کھلی ادن بچڑا زہرا میرے جیندے اگے روایا ہے ادی بابا کوئی دروازے تے کھڑا ہوئے جڑا تری واری دی آواز دے گیا دے مینوں اندر آون دے او میں اللہ دا بھیجیا ہویا اجرکم اللہ ایویں حق بندا ہے یکا محرم زہرا دا پرسا وقت امام نو دے او غیرت والے زندگی دا نہیں پتا خوش قسمت اللہ محرم نصیب کی تئی اللہ دے نبی آکھیا بھائی آئے لی ملک الموت اونوں گھر لے آؤ موت فرشتہ اندر آئے نا کتنی عظمت دی مالک ای بدول پوچھے نبی کتنی دیر ہو گئی ہے زہرا دے دروازے تے سن سو جواب اتنی عظمت دی مالک ای اے رسول خدا میرے کھلومن دی کوئی پرواہ نہ کر اپنی دھی نو میری گواہی دے باویں نبیاں دے گھر آئے نا بدول بیویاں دے گھر آئے نا میں کہے دروازے تے نہیں رکیا جتنے تئی زہرا اجازت نہ دے وے میں نہیں آ سکتا آزادارو روایت دے لفظ اللہ دے نبی ملک الموت دی گل سنی فرمایا سچ آتا ہے وت اتنا نبی پاک رونے ہنجو نال داڑی پس گئی دھیاں پیو روندے نہیں ویکھ سکدیاں بتول ڈٹھے نہ بابے نہ روندا سامنے آ کے آدھی بابا جے نائی روکنا تا میں معافی منگا اللہ دے نبی آ دے نظارا کئی آنکھیں ہیں میں تیرے روکن نو پہ رونا آدھی بابا وات اتنے رونے کیوں ہو سن سو وزادارو اللہ دے نبی آ دے نظارا میں نو کوئی زمانہ یاد آئے جڑے دروازے تے فرشتے اجازت پہ منگ دے نا او میرے ٹور ونجن دے بعد یہ دروازہ اسی لکڑی اسے اجرکم اللہ بابا ٹر گئے اس پرچاون کوئی نہیں آیا ترائے دہاڑے ویدی رہی کوئی متا پرچاون آوے عجیب رنگ نال مسلمانہ مکان دیتی ہے آگ تے لکڑی لایا ہے دروازے تے آگ بل گئی اندروں کھڑو کیا دیا حیا کرو میں توڑے نبی دی دھیاں زخمی ہو گئی بتول پسلیاں ترٹ گئیاں محسن شہید ہو گیا سجے ہتھ نال تسبیح نہیں پڑھ سکدی بس ازادارو تہاڈی انتظار مقاماں کریم تو ایک وین اپنے واجب الاحترام بھائی دے حوالے ممبر کروٹ نہیں بدل سکدی دھیاں تے دائیاں پاسے بدلاویں نہ او غیرہ چالے او لیکن جدہی علی گھارا میں نانا بطول سہارا لے کے علی دا استقبال کریا علی آکھیا
ایک دیاڑے ازادارو علی گھر آئے بموکھی اٹھیے سامنے آ کے علی دا استقبال کر کے دیا ہے یا علی میں سنیا جو مدینے دے لوگ تینوں سلام نہیں کرے دے علی ادن زہرا گل اس تو ود گئی ہے میں سلام کرے نا میرے سلام دا جواب نہیں دے آخری دہاڑے بتول دا بس تھوڑی انتظار مقاماں جڑی کروٹی آپ نہیں بدل سکتی علی آ کے عجیب منظر دیکھے گھر دے کامیاب ودے کرے دے حسنین دیا چھوٹیاں دوائیاں نویاں پوشاکاں پوچھے علی ہے بتول بیماری تو افاقہ مل گئے ادی نہیں یا علی بتول تساں تے زخمی آئے کیوں اے اج اپنے گھر دے کام آپ ودے کرے دے ہو ادی یا علی راتی بابا خواب وچ ملے میرا سر جو گیا دریا زہرا بہو نہ رو آندی رات ہے میرا مہمان ہوڑے اجرو کو مل اللہ یا علی آج میرا آخری دہاڑا اپنے زخمی ہتھاں نال پتراں دا کھانا بنائے آپ انہاں نوں نوائے انہاں دیاں نویاں پوشاکاں تساں میرے غسل و کفن وچ روز ویسو متا میری اولاد بھکھی رہ ونجے وت وصیتاں کیتیاں سی یا علی اگر ہو سکے میری چند وصیتاں تے عمل کرے پہلی وصیت یا علی میرے جنازے دا اعلان نہ کرے او غیرت والیاں کوئی یہ نہیں غریب مرے مسجد اعلان فون دے چلا بطول بیٹھی دی یا علی میرے جنازے دا اعلان نہ کرے میں مسلمان تو ڈری ہوئی مینو غسل راتی دے وے کفن راتی پواوے رات دے پردے دے دفن کر چھوڑے آدھی بیٹھی یا علی میری قبر دا نشان مٹھاوے او غیرت والیاں کوئی غریب ہوے قبر دا نشان ضرور رکھ دے امیر قبراں تے قطبے لویندن بطول بیٹھی آدھی یا علی میری قبر دا نشان مٹھاوے میں مسلمان تو ڈری ہوئی ہو گئیاں وصیتاں امیر کائنات تر گئے مسجد حسنین نو آدھی ونجو نانے دی قبر تے دعا منگاؤ حسنین نانے دی مزار تو ٹرے دائی نو آدھیے میں اپنے ہتھ نال پکائے کھانا میرے شہزادے ولسن میں دنیا تو ٹر گئی اساں پہلے کھانا کھواویں وت میری موت دی چلا دے وے میں پی وینی ہاں حجرے چ جتنے تئیں تسبیح دی آواز آوے سمجھے زہرا زندہ ہے تسبیح دی آواز ختم ہوے سمجھ ونجے دکھاں تو جند چھٹ گئی سی تھوڑی جی آواز ودھا میں ایک وین تھوڑی زحمت تمام ہو گئے رہا چالیوں بطول حجرے چھوٹے چھوٹے شہزادے نانے دی قبر سے آ بیٹھے امامے لہا کے نانے دی مزار سے رکھے نے ازادارو دعا دے ہاتھ بلند کر کے بیٹھے آ دے نانا ماں بیمار دعا منگنا ہے اجرو کمل اللہ نانا سادہ موسم
اجرکم علی اللہ تہاڈی محبت نو ویکھ کے دا محرم جڑا کربلا دا زوار بیٹھا ہوئے تاویں والے دہاڑے ذاکر حسین دے حرم وچ حسین دی شہادت پڑھی عبد الزہرا کا بھی نامی ذاکر حسین دی شہادت پڑھی ہے بستر تے ستا ہے حسین دے نبض زہرا تے سارے دکھ سنا ہے نو نہیں سنا ہے جنو میں ساری زندگی روندا رہا آدھے مولا کیڑے دکھ ہیں جنہ نو ساری زندگی روندا رہا ہے حسین دے عبد زہرا او سادا بچپن آئی مدینے دی گلی آئی میں تے حسن اماں دے نال پیاں دے آسے ایک گلی آخری جملے الادار نانے دی قبر تے دعا بیٹھے منگدے قبر نبی دی حل گئی ہے وال ونیا مر گئی نے دوئی شہزادے گھر والے پاسے دوڑے نکے لے جھڑ دے نو تو اٹھی دے لا الادار جدا شہزادے گھر آئے نو دائی ٹرے نہ جدے ماں دا حجرا آئی او دائی شہزادے نو آندا ڈٹھا آدھی میرا لال پہلے کھانا کھاؤ وات در کھلے سام بطول دی وسیعت آئی حسن تا ہٹ گئے حسن